دوستو سنڌ واسيو هينئر ويٺا آهيون روم شهر ۾ ڪولوسيم پيازا وينيزيا ۽ رومن فورم انهن جي وچ ۾ نوجوان شاگردن کي خبر پئي ته آئون هتي آيل آهيان سو ملڻ آيا آهن. چيم بابا هلي ڪو مال وال کائون، مون چيو مال ڪونه ٿا کائون، لان ۾ ويهي ڪچهري ٿا ڪيون، ڪافي وافي پيئنداسين، خرچ بچايون ٿا توهان جو ۽ مون شرط رکي تمان ته مون کي جيڪڏهن ڪجهه کارايو ته اهو به هڪ يورو جي اندر هجي معنيٰ 280 روپين جي اندر 300 جي سو اچي پهتا آهن پر هاڻي هنن جون شڪليون ڏسي آئون حيران ٿي ويو آهيان ته اهي هتي مئٽرڪ انٽر جا شاگرد ڪيئن آيا آهن. هاڻي هتان هيڏانهن هي ويٺو آهي ڪيميڪل انجنيئرنگ پيو پڙهي آهي موري جو ميمڻ موري جو ميمڻ آهي اتان مهراڻ يونيورسٽي مان پڙهي آيو آهي پوء انڊس يونيورسٽي ۾ پڙهايو اٿس ڪراچي ۾ ادا نالو ڇا آهي؟ دانيال ميمڻ نالو آهي منهنجو ۽ مان مهراڻ يونيورسٽي مان بيچلرس ۽ ماسٽرس ڪئي ۽ هاڻي هتي پي ايڇ ڊي ڪيان پيو university of Naples Federico two مان chemical engineering field ۾. P H D جي جي. ۽ عمر تنهنجي آهي مئٽرڪ واري ائين نه ڪر يار. هي آهي نويد ڪٽوهڙ، نويد ڪٽوهڙ آهي خيرپور جو ۽ هتي political economics ۾ P H D پيو ڪري. ادا هي هيڏانهن ڏيکار هن ڇوڪري نوجوان کي. ها. بيچلر جيڪا آهي لطيف يونيورسٽي مان ٿيل آهي پبلڪ ايڊمنسٽريشن ۾، ماسٽر جي لاء چائنا فلي فنڊيڊ اسڪالرشپ تي ان کان بعد ۾ سال جيڪو آهي سکر آئي بي ۾ ريسرچ اسسٽنٽ زور سان ڳالهاء. ريسرچ اسسٽنٽ طور ڪم ڪيو آهي ۽ هينئر جيڪو آهستي آهستي رڳو عشق ڪبو آهي ٻيا ڪم ماڻهن کي موٽيويٽ زور زور سان ڪبو آهي. ۽ هينئر سر پي ايڇ ڊي ٿي هلي فائنل ييئر آ يونيورسٽي آف ڪمپانيا اٽلي ۾ نيپلز ۾. هي نوجوان ويٺو آهي هن جو نالو آهي جنيد گاڏهي ڪي اين شاهه خيرپور ناٿن شاهه جنهن کي ٽي چار دفعا ٻوڙيو اٿن ۽ پوء ماڻهو ٻڏڻ کان پوء وري بجان تير بجان چئي نچندا نڪرندا آهن وري ٻڏندا آهن وري بجان تير بجان وري رقص ڪندا ايندا آهن وري ٻڏندا آهن وري نچندا ٽپا ڏيندا آهن پوء هي سڀ ڀٽ جا دشمن ڳولي ڳولي مارڻ آيا آهن روم هتي ڀٽ جا دشمن ڳولين پيا انهن سڀني کي ماريندا في الحال پي ايڇ ڊي پيا ڪن پڙهن پيا ماسٽرس پيو ڪري ڇا پيو پڙهي؟ سائين جنيد گاڏهي نالو آهي ۽ تعلق خيرپور ناٿن شاهه سان آهي ۽ بيچلر مون ڪئي سنڌ يونيورسٽي اڪنامڪس ۾ هاڻي هتي سرڪيولر اڪانومي ماسٽرس پيو ڪيان روم ۾. هي ويٺو آهي راهمون. هي رائمو مون سمجهيو فرسٽ ايئر انٽر پيو پڙهي آهي ڇاڇري جو. ادا رائمو تنهنجو نالو ڇا آهي؟ سائين منهنجو نالو منور علي رائمو آهي ۽ ڇاڇري کان مان بلانگ پيو ڪيان ۽ زور سان ڳالهاء. بيچلر ۽ ماسٽرس جيڪو آهي منهنجي نسٽ کان ٿيل آهي ۽ هاڻي جيڪو آهي پي ايڇ ڊي پيو ڪيان فزڪس ۾ يونيورسٽي آف نيپلز فيڊيڪو 2 ۾. اڇا اتي ويٺو آهين. جي جي. هاڻي هي جيڪو اسان جو فوٽوگرافر آهي اهو لالچند لوهاڻو اهو پروفيسر آهي پڙهائي ٿو لنڊن ۾. ۽ ان سان گڏ سڄي دنيا جو سياح آهي. هن جو نالو لالچند لوهاڻي مان چينج ڪري لالچند ابن بطوطا يا لالچند ڪولمبس يا لالچند مارڪو پولو رکون. هينئر الائي ڪٿان سائوٿ آفريڪا ۾ شينهن هاٿين سان ملاقاتون ڪري پوء وري اٽلي ويو آهي پوء هوڏانهن ويو آهي فرانس ويو آهي پوء هن جا چار يار آهن چار يار هڪڙو ٻيو به لفظ آهي پر هن جا چار چار يار آهن هاشم عباسي ۽ شهريار دائود پوٽو رستم ميرجت ۽ معظم آغا اهي نڪري گهمندا آهن پئسا گڏ ڪندا آهن آمريڪن سسٽم تي خرچ برچ ڪري جيڪو ڪمائن ٿا ان جو 10 20 30 سيڪڙو خرچ ڪن ٿا گهمڻ تي. هاڻي هي جيڪي نوجوان ويٺا آهن انهن سان ڪچهري ڪرڻ جو بنيادي مقصد هي آهي ته هڪڙي هڪڙو گروپ آهي سنڌي اسٽوڊنٽس آف يورپ جنهن ۾ 17000 سبسڪرائبر آهن پر 17000 ڇو آهن؟ ڇهه ست ڪروڙ سنڌي آهن ان مان اڍائي ٽي ڪروڙ يوٿ آهي ان جو جيڪڏهن 10% به هجي ته 20 30 لک ان جا سبسڪرائبر هئڻ کپن. اتي ڏاڍيون ڪم جون ڳالهيون ٿيون ٿين. مون ڪئي سال اڳ سنڌ هال آف ميرٽ شروع ڪيو هو 2015 ۾ سڄي دنيا مان ماڻهو ڳولي انهن کي موٽيويٽ پيا ڪيا. منهنجو ڪم اهو آهي. ماڻهو مون کان سوال پڇندا آهن هيڏا ڇو ويا؟ جيڪو ڪم آئون ڪندو آهيان نه آئون جي ويندس ننگر پارڪر چوندا تنهنجي ڪراچي ضرورت آهي. آئون جي ويندس ڪراچي ته مون کي چوندا تون ڇاڇري ڇو ڪونه آيو آهين؟ جي آئون ڪنهن تڏي تي نه ويندس چوندا پليجا تڏي تي پهچ. پهچ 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 وٺ وٺ ڪر تڏي تي. وري جي تڏي تي پهتس ته چوندا تڏن تي ويهڻ مان ڇا ٿيندو؟ پريڪٽيڪل هنن جي خيال ۾ پريڪٽيڪل ڪم جو سنڌي جيڪي ڄٽ ويٺا آهن نه هڪڙا سنڌي آڱوٺي ڇاپ ذهني طرح پڙهائي ۾ نه ذهني طرح جيڪي آڱوٺي ڇاپن ڀلي ڇاپ انهن جي خيال آهي ته تلوار هڻڻ چٽ تي چڙهي بندوق کڻي ٺاهه تلوار هڻجي اهو آ ڪم. اسڪول ٺاهڻ، انسٽيٽيوٽ ٺاهڻ، ڪاليج ٺاهڻ، پڙهائڻ، ماڻهن کي موٽيويٽ ڪرڻ، جلسا ڪرڻ، جلوس ڪرڻ، ڌرڻا هڻڻ اهو ڪم ناهي. ڪم انهن جي خيال ۾ آهي ته تلوار کڻي ڊوڙي ڊوڙي ڪنهن جي پيٽ ۾ ٽنبي اچجي ۽ جيڪي به وري مزي جي ڳالهه جيڪو نمبر پهرين نمبر ٺڳ هوندو دو نمبر هوندو هو گهر ويٺو هوندو هو ٻئي کان پڇندو تون هيڏانهن ڇو ويو آهين هيڏانهن ڪونه پهتين. سوشل ميڊيا تي سنڌين جي وٺ وٺ آهي ۽ ڪک ڀڃي ٻه به ڪونه ٿا ڪن چرڻ لاء تيار ڪونهن جي صلاح ڏيو نه ته فلاڻي جاء تي اسڪالرشپ ملي چي تون ڪهڙي مدد ڪندي ادا ڪير مدد ئي ڪونه ٿو ڪري ادا ڪير آيو ئي ڪونهي ادا ڪير ڪجهه ادا تون ته ڪونه چئين نه ڪيئن پڄي وين تون. سائين پاڻ پهتاسين ٿوري همت ڪئي سين ڪجهه دوستن جي گائيڊنس انيشل ملي انهي کان پوء پاڻ توکي ڪنهن مال ته ڪونه ڏنو نه هتي اچڻ لاء. بلڪل توکي ڪنهن هتي اچي ته ڪونه چيو ته ويزا آئون ٿو وٺي ڏئين. ادا توکي. سر بلڪل فري آف ڪاسٽ آيا سائين. ڪٽوڙ تو اها ڊمانڊ ڪونه ڪئي ته منهنجي مدد ڪيو نه ته آئون ڪونه نڪرندس ويٺو هوندس ڪين شاهه ۾. نه سر مان جيڪو آهي چائنا مان پڙهيا اتي چائنيز پروفيسر چوندا آهن don't give a fish teach him how to catch a fish. زبردست مڇي ڏيو نه ڪنهن کي ڪنهن کي مڇي ڏيو نه مڇي جهلڻ سيکاريو ادا ڇا ٿو چئين جنيد گاڏهي تون جيڪي سنڌي سڀ فرمائش ٿا ڪن ادا بک ٿا مرون ڪا شيء ڪانهي ڪيئن نڪرون ڪير مدد ڪري توکي ڪنهن مدد ڪئي هيڏانهن اچڻ ۾؟ بلڪل نه سائين. ڀاڙو ڀاڙو؟ سنڌي اسٽوڊنٽس ان يورپ گروپ آهي ها. جنهن جو انيشيٽو ورتو حامد حامد علي سومرو ها. ۽ ادا فهد رند ۽ عاصم مهر ٺيڪ آهي اهي ٽي ماڻهو مين گروپ بهترين نوجوان ٽئي. بهترين نوجوان ٽئي. توکي ڪنهن ان مان ڪو ٻه ٻه ٽي هزار يورو ڏنا ته وڃي ماني ماني کاء عيش ڪر. ويزا توکي ڪنهن وٺي ڏنو چٺي لکي. پر پاڻ ڀڳاسين پاڻ سڀ شيون ڪيون سين همت ڪئي سين گائيڊنس ملي. ادا رائمو توکي ڪنهن رائمن ڪي سميجن ڪي نوهڙين ڪي ٻه ٽي ڪروڙ گڏ ڪري ڏنا ته وڃ تون ڇاڇري ۾ ڪو هجوم پئسا گڏ ڪيا. پنهنجي مدد پاڻ اسين هتي پهتا. پنهنجي مدد پوء هي سنڌي سڄو ڏينهن خبرون ڇو ٿا ڪن ته مون کي مدد ڪيو ته پوء ويندس ڇو ٿا اصل ۾ جيڪي نه اسان توهان کي اڳ ۾ ڳالهه ٻڌائي آهي سائين اسان جو هڪڙو سائين وزير علي ڄامڙو سائين اسان جو سينيئر هئا هينئر آء او بي ايم ۾ پروفيسر اهو ڇا ٿو چئي؟ سائين چوندو آهي اسان نان ريڊنگ نيشن آهيون ها واقعي نان ريڊنگ آهيون. سائين بلڪل اسان جو سڄو ڌيان هوندو آهي ريلز تي ريلز 30 سيڪنڊن ۾ وري ٻي ريلز هڪڙي ختم ٿيندي آهي ٻي ريلز. رڳو ريلن تي لٺ لڳي پئي. اڇا ۽ هاڻي مون کي ٻڌايو ته هتي اچڻ جو طريقو ڇا آهي ڪيئن اچي سائين هڪڙو جيڪو نوجوان پاڻ کي ڏسي پيو اهو ڪيئن اچي. تمام آسان طريقو آهي ٽي اسٽيپس ۾ سڀ کان پهرين توهان هتي ايڊميشن سيڪيور ڪندو ايڊميشن سيڪيور ڪيئن ڪرڻي آهي اها اسان Sindhi students in Europe live session ۾ ٻڌائي چڪا آهيون انهي کان پوء جيڪو ٻيو اسٽيپ آهي توهان هتان جي ايڊميشن سيڪيور ڪري پوء. پوء توهان ريجنل اسڪالرشپ اپلاء ڪيو ها. جيڪا 7600 يورو آهي پر ايئر ٻن انسٽالمينٽس ۾ تمام آسان آهي معنيٰ 20 کان 21 لک رپيا. 21 لک رپيا انهي کان پوء ٽيون اسٽاپ اهي هي ڏيندي سرڪار سرڪار ڏيندي اٽلي جي. اٽلي سرڪار ڏيندي توهان کي رهائش ڏيندي توهان جو سڄو جيڪو اسٽڊي پروگرام آهي انگلش ٽاٽ آهي انهي کان پوء ٽيون اسٽيپ آهي توهان ويزا فائل ڪيو. ٽئي اسٽيپ اسان جا دوست بار بار سنڌي اسٽوڊنٽ ان يورپ جي گروپ تي لائيو سيشن ۾ ٻڌائي چڪا آهن. پر تڏهن به نٿا اچن. ادا ڇاڇري جا رائمون ٻيا ڪي رائمون گهرايا اٿئي يا اتي ويٺا آهن اتي پهاڙن تي چڙهيو ننگر پارڪر ۾ گهمن پيا. ڪوشش ڪيون پيا جيڪي آهن جيترا سنڌي وڌ کان وڌ اچي سگهن ۽ ٻيو هڪڙو ايڊيشن اهو ٿو ڪيان ته پي ايڇ ڊي ۾ جيڪو آهي منيمم جيڪو اسٽائپنڊ آهي اهو 1200 پر منٿ ٿي. 1200 پر منٿ؟ پر منٿ ٿي. 1200 کان معنيٰ ٽي سوا ٽي لک رپيا توهان کي پر مهينو ڏين ٿا پي ايڇ ڊي ڪرڻ جا؟ جي پي ايڇ ڊي ڪرڻ جا جيڪي آهن اهي هتي ٿا ڏين معنيٰ پڙهائين به وري پئسا به ڏين. انهي سان گڏوگڏ توهان کي شينجن زون جو ايڪسيس آهي 27 ملڪن توهان فري ويزا گهمي ڦري به سگهو ٿا. ادا ڪيئن اچجي؟ سائين سڀ کان پهريون طريقو آهي توهان پنهنجي سي وي ٺاهيو اسان جا نوجوان سي وي ٺاهڻ کان ائين ڪترائيندا آهن سي وي هڪڙي بيسڪ ڊاڪيومينٽ آهي جيڪو ٻڌائيندو آهي ته توهان بچپن کان وٺي هاڻي تائين جيڪو پڙهيا آهيو اهو توهان هڪڙي ڊاڪيومينٽ ۾ ڪيئن ڪمپائل ڪيو آهي. معنيٰ پهرين سي وي ٺاهڻ سکو. پهرين توهان کي ٺاهڻي آهي سي وي ان کان پوء توهان کي ٻيا ڊاڪيومينٽس آهن توهان کي هٿ ۾ هجڻ کپن توهان جيڪا ڊگري ڪئي آهي ۽ فرض ڀلا هتي جيڪا گريجوئيشن ڪيو ٿا ان ۾ ڪيتريون مارڪون هجن گهٽ ۾ گهٽ. نه ايوريج آهي ايوريج اڪثر چوندا آهن ته هاء رينڪنگ وارا ئي اچي سگهن ٿا پر ائين ناهي منهنجون پنهنجون به ايتريون هاء رينڪنگ ڪونه هئي پنهنجي ڊگري ۾ بٽ اهو آهي ته ايوريج توهان جي three point zero out of four جي پي مطلب توهان ستر ٻاهتر پرسنٽ کان به اڳتي. ادا لالچند سائين آئليٽس لاء ڇا ڪرڻو آ. سر آئليٽس لاء جيڪو آهي اهو توهان ڪنهن انسٽيٽيوٽ ۾ ايڊميشن وٺو ۽ ريڊنگ ڪيو نيوز پيپر پڙهو بي بي سي ڏسو ڪافي ايوينيوز آهن جيڪي اسان فري آف ڪاسٽ اويل ڪري سگهون ٿا يوٽيوب اڄڪلهه جيڪو آهي اهو تمام بهترين فورم آهي پئسن خرچ ڪونهي ڪرڻو هينئر هينئر توهان کي جيڪا ٽيڪنالاجي آهي ايڪسيس آهي سوشل ميڊيا آهي ان کي يوٽلائز ڪيو ۽ توهان اهي سڀئي ڪم ڪري سگهو ٿا. آئليٽس ۾ ڪيترو اسڪور کپي؟ آئليٽس ۾ سڪس پوائنٽ فائيو کپي ٿو پر جيئن دوستن مون کي هينئر ڪريڪٽ ڪيو آهي ته ڪجهه يونيورسٽيز اهڙيون آهن جيڪي آئلٽس کان بغير به ايڪسيپٽ ڪن ٿيون. انگلش پروفيشنسي سرٽيفڪيٽ اگر توهان کي يونيورسٽي ڏئي ٿي ته هي ڪورس جيڪو توهان بيچلرس ڪئي آهي اهو انگلش ۾ هيو ته ته به توهان کي ايڊميشن ملي ويندي. ڀلا هتي ڪلهه پاڻ هڪڙو پتزا پئي کاڌو بولونيا ۾ اتي جيڪي ماڻهو ويٺا هئا. اهي سڀ گهڻو ڪري پنجاب جا ماڻهو آهن جيڪي اچن ٿا ڊنڪي هڻي مشڪل حالتن ۾ اهي ڪيئن ٿا نڪرن؟ ڀارتي به پنجاب جا ماڻهو آهن، پاڪستاني پنجاب جا ماڻهو آهن. بلڪل سر نڪرن ٿا سخت جان بلڪل سخت جان آهن ڏکيا ڏکيو مرحلو آهي ڏکيا رستا آهن اسان نٿا چاهيون اسان اهو نٿا چاهون ته غير قانوني طريقي سان اچن پر هو ڏکيا رستا ڪيئن ٿا کڻن؟ سر کڻن ٿا هنن جا حالات هنن هنن جا حالات شايد هنن کي مجبور ٿا ڪن مجبور ڪن ٿا اجازت ڏين ٿا اسان جا اسان اهو نٿا چاهيون پاڻ چون ٿا پاڻ اچن پر پاڻ جو سولو طريقو به نٿا وٺن، هو ٻيڙين ۾ لٽڪي اچن ٿا، هي سولي طريقي سان به نٿا اچن. اهو انهي ڪري نٿا اچي سگهن ڇو جو هنن وٽ ڊگريون ڪونهن، هنن جون بيچلرز ڪونهن ٿيل. پنهنجا جيڪي بيچلر وارا اهي ڇو ڪونه ٿا اچن؟ سر بس ٻڌايان ٿو ني هنن کي يا ته بيسڪ اويرنيس نه آهي يا ته گروپ جي يوٽيلائيزيشن صحيح نٿا ڪن. يا گهر نٿا ڇڏڻ چاهين. يا ڪمفرٽ زون مان نڪرڻ نٿا چاهين. ڪمفرٽ زون ۾ جنهن جي پويان آئون لٺ کڻي لڳو پيو آهيان. ڪمفرٽ زون. ڪمفرٽ زون جو سڄو چڪر اهو ئي آهي سائين. ڪمفرٽ زون معنيٰ سک واري زندگي، سک واري مزي واري زندگي. ڪير سائين سي ويون ٺاهي آن لائين ريجيڪشنون ايڪسيپٽ ڪري ان کان پوء ڊاڪيومينٽس اٽيسٽيشن ڪرائي. هاڻي هڪڙي ڳالهه ٻڌاء جنيد تون هتي توکي گهڻو سال ٿيا آهن؟ مون کي ڏيڍ سال کان مٿي ٿيو آهي. ڏيڍ سال ٿيو آهي ان کان پوء تنهنجي سال ڏيڍ ۾ تنهنجي ٿي ويندي ماسٽرس ان کان پوء تون هتي پنج سال رهندين پوء توکي ڇا ملندو؟ پي آر ملندي هتان جي پرمننٽ ريزيڊنٽ تهان پوء پي آر جڏهن توهان وٽ هٿ ۾ آهي توهان ستاويهن ملڪن ۾ جاب ڪري سگهو ٿا. ستاويهن ملڪن ۾ ويندؤ. ادا تون ٻڌاء ته تون هتان کان پوء اٽلي ۾ رهندين يا آمريڪا نارٿ آمريڪا ڪو يورپ ڪو ٻيو آسٽريليا ويندين؟ سر اڳتي بهتر آپشن جتي مليو. جتي مليو ته اتي. اڃا ٻه ٽي سال هتي هوندين؟ ٻه سال جيڪي آهن منهنجا اڃا هتي آهن اٽلي ۾. هاڻي وري توکان ٿو پڇان ته ادا ٻڌاء منهنجا ميمڻ پيارا نوشهري جا ته تون پڙهندين ته سنڌ کي ڪهڙو فائدو ٿيندو تنهنجي پڙهڻ ۾ اتي وڃي ڪو ماڻهن کي همٿائيندين ڇا ڪندين يا اتي ڪو ڪم ڪندين ڪا خدمت ڪندين. اسان اسان هتي ويٺا آهيون اسان اگر اتي واپس وڃون ته اهو مطلب اسان جو اچڻ ضايع ٿي ويندو. نه پوء اتي پنهنجو پنهنجو وطن ڀلي دربدر هجي. نه اسان پنهنجي وطن جي انهن ئي نوجوانن کي اهو چونداسين ته اهي به خود ڪوشش ڪن ۽ نڪرن ۽ صرف ائين نه ڪن ته اسان بيچلرس ڪري ۽ نوڪري ڪيون اتي ننڍي وڏي نوڪري ڪيون اهو خدمت پيا ڪيون اها خدمت ناهي. ادا تون ڇا ڪندين پنهنجي سنڌ لاء ڇا ڪندين. سر خدمت ڪرڻ جا کوڙ سارا طريقا آهن اهو ناهي ته مثال طور اتي وڃي ڪري اسان نوجوانن کي اويرنيس ڏيون يا جاب ڪيون پر ان ان جاء ان بجاء جو اسان هتي ويهي ڪري ڪو ڪو بزنس لڳايون ان جي باوجود به اسان اسپانسر ڪيون پنهنجا ئي ماڻهو ته اهو بهتر رهندو. ٺيڪ آهي ادا هاڻي آئون توهان سان مخاطب آهيان اياز لطيف پليجو ڏسو لنڊن ۾ موقعا آهن اسپين ۽ پورچوگال ۾ موقعا آهن فرانس ۾ ۽ جرمني ۾ موقعا آهن، جرمني آپرچونٽي ڪارڊ شروع ڪيو آهي ان ۾ هزارين ماڻهو اچن پيا ٻين صوبن مان آئون بار بار دهرايان پيو سنڌي ماڻهو تمام خوش فهمي ۾ پئجي ويندا آهن مون کي ڪنهن ملڪ ۾ جيڪڏهن 10,000 اسان جا پنجابي ڀائر نظر اچن ٿا ته هڪڙو سنڌي آهي ريشو اهو اٿو 10,000 پشتون افغان ڀائرن ته هڪڙو سنڌي آهي سائوٿ هال لنڊن ۾ هليا وڃو جيڪسن هائيٽس ۾ هليا وڃو نيويارڪ ۾ وڃي ڏسو وينڪوئر جي ديسي بازارن ۾ هليا وڃو، آئون رهيو آهيان اتي ويو آهيان. هليا وڃو سنگاپور جي لٽل انڊيا ۾ مصطفيٰ واري اسٽريٽ تي، هليا وڃو فرينڪفرٽ جي ڊائون ٽائون ۾ زيورچ جي بازارن ۾ هليا وڃو توهين ديوان تي شڪاگو ۾ آئون ويو آهيان اتي. ٻيا ويٺا آهن پاڻ اٽي ۾ لوڻ جي برابر آهيون پاڻ کي تمام گهڻو نڪرڻو آهي. پوء وري هاڻي ان جي منهنجي پوسٽ تي وري ڪو نه ڪو ڄٽ جاهل ۽ بي مقصد زندگي گذاريندڙ جو گهر ويٺو آهي دٻو ڏيندڙ اهو وري لکندو ڇو وڃون پنهنجو ڳوٺ ڇڏي ابا تون نه وڃ تون پنهنجي ڳوٺ ويٺو هج اتي تون فرسٽ ڪلاس هتان نڪري هڪڙي ٺري جي پلاسٽڪ جي ٿيلهي ۾ وٺي اچس 50 روپيه جو ٺرو ملندئي ۽ 20 25 روپيه جي ملندئي پان پراگ ۽ مين پوري ۽ گٽڪو اهو کائي ڳئون وانگر وات پيو هلائي ٿڪون پيو اڇلائي پٽ تي تون اتي ويٺو هج جيڪ هي توسان مخاطب ڪونه آهيان، تون منهنجا پيارا جگر، تون ڳوٺ ويٺو جنگشاهي ۾ ويٺو هج، تون ميهڙ ۾ ويٺو هج، تون ويٺو هج شاهپور چاڪر ۾، تون ويٺو هج سلام ڪوٽ ۾، تون ويٺو هج جاتي ۾، چوهڙ جمالي ۾ ۽ تون ويٺو هج لالو رانڪ ۾. تون اتي گهر ننڊون ڪر، ٻين کي ته نڪرڻ ڏي، انهن جي ڪم ۾ ٽنگ نه اڙائي، جيڪي پڙهن پيا، انهن کي نڪرڻ ڏي، اهي پڙهن. پاڻ کي پئسا کپن، سنڌ کي. جڏهن هڪڙي ٻي ڳالهه سمجهو، جيڪڏهن هي ميمڻ، هي ڪٽوهڙ، هي راهمون، هي گاڏهي، هي لوهاڻو، اهي جڏهن هتان ٽي ٽي چار چار پنج پنج هزار ڊالر ڪمائين ٿا، يورو ڪمائين ٿا، ٻه ٽي هزار هتي خرچ ڪن ٿا. هزار ٻه مان پنهنجا ننڍڙا ڀاء ڀيڻ اتي پڙهائيندا. ڪي پوڙهي ماء جو علاج ڪرائيندا، ڪي پوڙهي پيء کي ڪو مدد ڪندا ته اهو ڪو دڪان کولي سگهي. ڪي سئوٽ ماسات کي گهرائيندا، سڄي گهر جي اڪانامي بهتر ٿيندي. تنهن جي ڪري جيڪو ٻيو ماڻهو وڃي ٿو ٻاهر ۽ پڙهي ٿو، هو ڪي سيلفش هوندا جيڪي پنهنجي وطن کي، قوم کي، مائٽن کي وساري ڇڏيندا. پر وڏي جيڪا ميجارٽي آ، سا آئون سڃاڻان جيڪو دوست مووي به ڀري ٻيا پيا ڀرين آئون سڃاڻان ته اهي ڪيئن پنهنجن مٽن مائٽن جي پرگهور لهن ٿا تنهنجي ڪري جيڪو هتي اچي ٿو هڪڙو ٻيو دوست ويٺو آهي هتي ستار اهو زبردست هتي شهر ۾ آهن ۾ اهو به زبردست پنهنجي دوستن جي مدد ڪري ٿو ستار ناهيون ٻيا دوست ويٺا آهن لنڊن ۾ ويٺا آهن نيويارڪ ۾ ويٺا آهن محمود ڏاهري ويٺو آهي راڄن جي مدد ڪئي اٿس هيوسٽن ۾ هي فريد ڀٽا معظم ڀنگر اسحاق تنيا اعجاز ترڪ جميل دائودي اهي جيڪي ماڻهو آهن اهي ڀنگر ۽ ڀٽا ۽ دائوديون ۽ ڏاهري ۽ لنڊن وارا همراهه اهي سڄي دنيا جي ماڻهن جي مدد ڪن ٿا تنهن ڪري توهين ٻاهر نڪرندؤ توهين مدد ڪندؤ هيڏانهن عديل ويٺو هو عدنان ويٺو هو فرينڪفرٽ ۾ ۽ اهي ويٺا هئا منصور ويٺو هو ۽ مبين ويٺو هو جرمني ۾ اهي ماڻهو ٻين کي موٽيويٽ ڪري ٻاهر آڻين ٿا انهن سان جڙو ان سنڌي اسٽوڊنٽس آف يورپ جي گروپ ۾ وڃو ۽ اتان نيون نيون آئيڊياز وٺو ڪمپيوٽر سکو، اسڪلز سکو، روزگار هتي اچي ان لاء ڪو پتزا، ڪو نان ٺاهڻ، ڪو ماني پچائڻ، ڪو ڪپڙا سبڻ، ڪو درز ڪو ڪم، ڪو حجام ڪو ڪم سڀ سکو ٺيڪ آ ٻاهر نڪرو زنده باد. وڏي مهرباني دوستو thank you very much.